گهمندو آ رات جي جديد لهجي تي. هوش ۽ حواس گهمندو آ رات جي جديد لهجي تي. هوش ۽ حواس گهمندو آ. مون کي ڏاڍي خوشي ٿي اسان جي ڪمرشل رواداري به هڪڙي آهي هن ضلعي ۾ ڪم ڪري ٿي. ان جا ڪيترائي مون پروگرام اٽينڊ ڪيا آهن، اهي به انهي ۾ به ائين ڪندا آهن ته پهرين پاڻ پڙهندا آهن پوء ڀڄي ويندا آهن. اسان سان به ائين ٿيو آهي اڄ پاڻ ٻڌائي ڀڄندا وڃن. اهي چانڊين کي شابس آهي مهربانيون آهن جيڪي ويٺا آهن باقي سنگت ڀڄي وئي آهي سو آئون وچ ۾ ديوار نٿو ٿيڻ چاهيان پر هي رواداري جو پروگرام جيڪو آهي سو سچ پڇو ته سنڌ جو ايوب کوسو اهو شاعر آهي جيڪو ڌرتيء سان عشق ڪري ٿو ۽ احمد احمد سولنگي اياز کان پڇيو ويو ته سنڌ ۾ جيڪڏهن ڪو شاعر آهي ته چيائين ته منهنجو خواب آهي احمد سولنگي. شيخ اياز جي جنهن جي لاء راء آهي اهو شاعر اسان وٽ موجود آهي آئون ان جي وچ ۾ ديوار ٿيڻ نٿو چاهيان. آئون هڪڙو ئي شعر پڙهڻ چاهيان ٿو اهو به منهنجو پراڻو آهي ۽ اهو اڄ جو ڪلاسيڪل جيئن اسان جي دوست چيو ڪلاسڪ جي معنيٰ ڪلاسيڪل جي معنيٰ اهو موضوع آهي جيڪو جڏهن به توهان وٽ پڙهيو وڃي ته اهو هينئر جو لڳي. جيڪو هينئر جو لڳي ۽ تازو لڳي. اها آهي ڪلاسيڪل جي معنيٰ، ايور گرين، هر دور ۾ سائو. سو 97 ۾ منهنجو لکيل نظم آهي. مصطفيٰ موجي جنون اها ڳالهه ڪري ويو. ته سنڌ ۾ ٻيا به مسئلا آهن، سنڌ سفيدستان ٿي وئي آهي، سنڌ آداب جي ور چڙهي وئي آهي، سنڌ جو نوجوان جيڪو آهي سو نشاور شيون استعمال ڪري ٿو، اسان کي ههڙا پروگرام. انهي کان بچائڻ جو هٿيار آهن ۽ نوجوانن جي همت آهي ۽ جرئت آهي. اسان ڪنري جي انهن نوجوان ساٿين کي سلام پيش ڪريون ٿا. منهنجو ٻنهي هٿن سان هٿ ٻڌي آئون ان جا شڪريا ادا ڪريان ٿو. اسان کي ان نسل جي ڪا به ڪمرشل انهن جي پٺيان سوچ ناهي. پر سوچ آهي ته نشي وارن شين کان بچڻ ۽ براين کان بچڻ ۽ جديد سنڌ جو سڏ آهي ۽ ان سڏ تي اسان اکيون پير ڪري آيا آهيون. آئون انهن سڀني جو ٿورائتو آهيان جن مون کي مدعو ڪيو آهي پر سنڌ ۾ اڄ به اسان جون ڀينرون، اسان جون ڌيئرون، اسان جون مائرون ڪاريون ٿي پسن ٿيون. ان جو سبب. ڪاروڪاري ۽ ان ۾ ڪيئي آهن گڏ واپاري جيڪي ڪٿي الزام آهي ڪٿي حقيقت آهي پر ڪوڙي غيرت جي نالي تي ماريون وڃن ٿيون انهن عورتن جي لاء اهم جيڪو آهي سو منهنجو نظم آهي اهو آئون پيش ڪندس. سڏڪي سڏڪي سارڻ واري، منهنجي راهه نهارڻ واري، کوليون ساريون خالي ٿينديون، نيٺ گهڙيون ڪي اهڙيون اينديون، آڏي ڪا ديوار نه رهندي، هڪڙي هاڻ اڳوڻي ڪار نه رهندي، ڪونه ڪهاڙي توتي کڄندي، جيڪر کڄندي هٿ نه ايندي، ڇوتا ڇوتا ٿي سا ويندي، هڪڙي ڳالهه ذهن ۾ رکجان. هڪڙي ڳالهه ذهن ۾ رکجان، پنهنجي ماء ۽ پيء کان پڇجان، جيسين هو راضي نه ٿيندا، جيسين هو هٿ سان نه ڏيندا، تيسين پنهنجي گهر ۾ رهجان، سور به سهجان، صدما سهجان، ماڻهو آهن ماڻهو ٿيندا، توکي پوڙهو ور نه ڏيندا، ناهي پريمي جوڙو ٿيڻو، پيار جو مطلب شادي ناهي. پيار جو مطلب شادي ناهي، پيار ته سورن جو آ نالو. شاديء کان پوء سور نه هوندا، دل کي ڪائي ڇڪ نه هوندي، ڪنهن کي ڪنهن جي سڪ نه هوندي. ان کان بهتر آهي اهو آڏي هر ديوار رهي، پيار اسان جو پيار رهي، پيار اسان جو پيار رهي.